گنوک ہزو بلوچ دازی یا نشتگ ات و آئی نزیکا بارگیں کشکیا سبزاپ رمبگا ات۔ سی تیریں کلانشیکوپ راستی کشا سیاہیں تلارکئے سرا دراج و پنتاس ات۔ آئی دیما کہوری دارانی روکیں آس اشکراں بارگیں سیمیا سک سوک داتگ ات و ہرد و ساپیں ڈوکے پشتا ڈیکے تریاک چو ہلینگی دست پنڈیں زردیں نایا ترپگا ات۔ دازانی گوریچانیا پیردانیا ہشتر پیرئے درچکا درنگ و سرپٹ ات کہ شدیگیں لاپا سیر بکنت۔ آئیا دو سیسوگ ہم شکار کتگ ات و تریں گزی شتیا شولامتگ اتنت کہ کہوری اشکرانی زرابا چژ چژا پچگا اتنت۔ اناگتا ہزوا لہتے مردمانی برو برو، برو بروئے توار گوشان کپت و کم کم آنی پاد برمش ہم اشکتنت و سپاہیگ بے گت و گمانیا چہ دازانی پشتا آئی نزیکا ظاہر بوتنت۔ بلوچا سی تیر دستا کت و سپاہیگ دہدرک آئی اوشتات و میہ مصطفی بوتنت۔ گونڈیں دمانیا آیاں ہزو ہزو آ چارتنت و دلا سوڈگا اتنت، یا بدئے یا بزور، بزاں سرئے سودا انت۔ بارگ بند و دراج ریشیں سپاہیگا گٹ شاکارت و جست کت، ہاں بلوچ، چے کنگا ئے؟ ہزوا پسہ دات، نشتگاں۔ ما گندگا ایں کہ نشتگ ئے، بلے ہشترے تمبرائیں۔ پہ مئے گمان و زانگا تو سیگارئے کاچاک و شپکیا کنگا ئے۔ نی کہ ہشترا رہت پر نئیں، من گوں بے رہتیں ہشترا چون شپکی کاچاک کشی کت کناں؟ سپاہیگا وتی گٹ پدا شاکارت و توار ڈڈتر کت و گوشتی، ما اشیا منیں کہ کاچاک پروشی نکنئے، بلے سیم پہ تریاکئے کشگا آسان انت۔ اشیا چے گوشئے؟ نی کہ عملوں، گڑا پرچا مکشوں؟ سپاہی یک گامیا دیما کنزت و ہزوا چمسوری دات و گوشت، دیما ٹک کنگئے اجازت نہ انت۔ اے وہدا اے زمینئے ٹکرئے بادشاہ من آں۔ سپاہی پدا میہ مصطفی بوت۔ سی تیریں تپنگ ات ہم گون انت، اشیئے بارا چے گوشئے؟ نی کہ یاگی و سرمچاریوں، پرچا تپنگ مزیروں؟ سپاہی وت مہ وتا سک سکا لگتنت و پدا دراج ریشا دپ پچ کت۔ جستے چہ ترا کنیں، زوت وتی جستا بکن۔ منا سیسوگانی دیم لیٹینگی انت کہ مسچنت۔ سپاہیگا گوشت، تئی تپنگ پیشتیر انت و دست چنیا دیم پہ ما ٹکہ کتگ۔ اگن یکے پہ تئی تپنگئے پچ گرگا گنوکی یے بکنت، دیما بکنزیت، تو چے کنئے؟ ہزوا گوں لنککا تپنگئے چنیا اشارہ کت۔ ٹہکگا بہادریں سپاہیگئے کلاہ تیرا سپت و ٹنگ کت۔ آئیئے پیلوشتگیں مودانی دوت چہ ٹنگیں جاہا در کپان اتنت و چنت گام آیانی پشتا تیرا زمینئے دنز چست کتنت۔ ہزوا پسہ دات، نوں کہ تپنگ پہ جنگا تیار انت و تو پہ آئیئے پچ گرگا منی نیمگا کائے، یاگییں بلوچ آئیئے تپنگا وعدہے کتگ، اگن من ترا مجناں، تپنگ وت ترا جنت۔ سپاہیگاں یکدگرا چارت و پجیا گوشت، تو گنوکی ئے، ما ترا ہچ نکنیں، ہچ تو، ہچ ما۔ ما وتی راہا رویں، تو وتی کارا بکن۔ ہزوا پسہ دات، نی کہ من گنوکیاں، وتی گوشاں شر پچ کنیت کہ چے گوشاں۔ تپنگاں بنا ایر کنیت و بوٹاں چہ پاداں کشیت و دیم پہ بے درچک و داریں پٹا بتچیت۔ آ دوریں کوہئے بنئے زردیں تلارا دست بجنیت و واتر کنیت، دانکہ من چہ ادا برواں و چہ شما وتی تپنگ و بوٹاں بزوریت و وتی نیمگا برویت کہ مروچی منی گنوکیئے گندترین روچ انت۔ و دگہ چار پنچ تیر سپاہگانی پاسدارانی سر و گوشانی کش و گوراں ہالیگ کت۔ پاسداراں تپنگ دور داتنت، چہ درہوکیں پاداں اشتاپیا سیاہیں بوٹ کشتنت، انچو کہ پشتش مان دات تچان بوتنت۔ ہزوئے تیرا وتی کار کت و چاریں زمینا ایر بوتنت۔ ہزوا وتی مجگ ٹانٹ کت و پہ دم گمیا کبابیں سیسوگ وارتنت و دست تپنگ ءِ جانا مشت و گوشت، شاباش ترا بات، منی ہمدل و ہم صدقیں سنگت و ہمراہ۔ شاباش وتی گلباز و جگر دریں توارا، آ کپتگیں جون منی اناں، تئی کارپدئے نشانی انت۔ بارا ہشتر بارت و واندکار جیکار آئی دلا وش کنت۔ بلوچ آس کشت، سپاہیگانی تپنگ و بوٹ ہشترا لڈتنت و شیزارکے دپا کت و وتی راہا شت۔